थोड़ा देर खोल, बस सलवात सारे साहबान पढ़ो। काफी मजमे सलवात न पढ़ना इबादत है, वाजिब समझ के इब्तदाए मजलिस है। अपनी अपनी जायज़ हाजात की कबूलियत की खातर बुलंद सलवात पढ़ो। बानियान दे वसत रिज़्क दी खातर बुलंद सलवात पढ़ो। अपने अपने मरीजों की शिफा याबी वास्ते सलवात पढ़ो। नारे तकबीर अल्लाह अकबर, नारे रिसालत या अरसूलल्लाह, नारा या हैदरी या अली अलैहिस्सलातु वस्सलाम, इबादत है मिलके हैदरी या अली अलैहिस्सलातु वस्सलाम, दो चार बंदे शामिल नहीं हुए मिला के हैदरी या अली अलैहिस्सलातु वस्सलाम, तकलीफ न समझो, चौथा नारा हैदरी या अली अलैहिस्सलातु वस्सलाम, अव्वल तो आखिर दोवें हथ बुलंद करके पंजवा नारा हैदरी या अली अलैहिस्सलातु वस्सलाम, सलवात बावाज़ बुलंद पढ़। मजलिस तो बाद मंडिया यार, तबरक मेहरबानी करो यार, सलवात बावाज़ बुलंद पढ़ो। मसाइब पढ़ना यार कुछ। أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن रहीम। सलवा वही नस्ताईन व सल्लल्लाहु अला मुहम्मद मुहम्मद वयाल मुहम्मद। सोहनी सलवात, मैं भी थोड़ी आवाज घटा, मैं रबे शरहली सदरी वा यस्सर ली अमरी وَهَلُ الْعُقْدَةَ مِنْ لِسَانِي يَفْقَهُ قَوْلِي بِحَقِّ لِسَانِ صِدْقًا عَلِيًّا سُونِيًّا سَلَوَاتٍ वसला तो वसलाम वला सही आदा तिल जलील तिल मखदूम तिल महरूमा सूदरी वड्डा लिया जड़ी खाली वली आई जंदा भिरा कोई नाई जड़ी ढेर जख्मी आई जनू अजय समझ नहीं आई जड़ी आदि आई आली मैं ओ गरीब जनू धिया दे सामने मरें दे रहे
آن حق میرا سے ابیاں اسلام دی حاجراں پاکڑیاں جتنے عزادار جتنے قدم ٹرائے ہر ممبر دیا دراں دا روندا ہر بندہ نہیں ملتان لے آؤں روندا وہ جنوں علی دیاں دھیاں دے اجڑن دا درد ہوندا ہے ابتدائے مجلس جس مقام تے بیٹھا میں پیا دا اسلام دی حاجرا پاکڑیاں جداں ویکھیا مکتا لگا کوں بے کفن جنازے ویران دے ماں تڑپا گئے اون دی ماں جی بسم اللہ نوکر اسلام دی حاجرا پاکڑیاں جداں ویکھیا مکتا لگا کوں بے کفن جنازے ویران دے ماں تڑپا گئے آن دی ماں میاں دبیاں ڈٹھے دھوپ تے میاں پھراواں دے واں رہیے آہدی ماں زہرا کو جے ہاتھ میرے آزاد ہوں دے وہ دین دی مانگ کے کفان بھراگ جی بسم اللہ کراں نہ کراں جی میں بسم اللہ کراں بھائی جان اسلام دی حاجرا پاکڑیاں جداں ویکھیا مکتا لگا کوں بے کفن جنازے ویران دے وات تڑپا گئے آن دی ماں آدبیاں ڈٹھے دھوپ تے میاں پھراواں دے وار یہ آہدی ماں زہرا کوں جے ہاتھ میرے آزاد ہوں دے دی مانگ کے کفان بھراگ ہر اکھ دا وضو ہو گیا کچھ بندے اجے حیران میں کوشش کریں دا جو میں تا نہیں آدا جو تو تھک گیا ابتدا مجلس بسم اللہ کرا نوکر جی بسم اللہ میں نوکرا میرا دل بن گیا ہے بی بی مینو طاقت دے میں مترے آزاداراں تائیں لفظ پہنچا لواں علی دی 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 حالت آئی اس رنگ نال بھراواں دیاں لاشاں دے درمیان آ کھڑی ہے میں اس بندے نو شیعہ ہی نہیں منیندا جس دل وچ قبر حسین ہووے مجلس جاوے تہائی نہ کر سکدا ہووے ممبر دی قسم اس حالت نال عباس دی لاش تے بھائی جانا کھڑی 71 جنازے وے دی آئی اے رونی ضرور اے مگر وین نس کی تاج دال مال دی لاش تے آئی اے علی دی دھی مٹی تے بہ گئی عباس نال جڑی گل کیتی اے ممبر گوائے عباس دی لاش ہل گئی اے کیڑا ماتمی اے یار جڑا ہے نہیں کریندا بی بی آدی سلطان شہباز دیوا دنیا دا اٹھی ویکھ میں کیویں آئیاں وائنی ہاتھ زخمی نالے سار زخمی وا میرے نال ننو میں بسم اللہ کراں بھائی ماں حسین نہیں تینوں ڈیر عزت دے وے بسم اللہ بھائی سونی ہے کیتی حق کنے بندا ہے مجلس جت ہووے عزادار ماتمی کوشش کرن مجھے آ جو گئے نا رونا ہر بندے دے وس وچ نہیں ہوندا ہائے ہر بندے دے وس وچ ہوندی بسم اللہ کرا قبلہ مولا دے عزت دار ذاکر تشریف لے آئے
میرے بعد یقیناً خطاب کرے سن۔ بابا سید عمران حیدر کاظمی صاحب بھی تشریف فرمائیں، بابا اقبال شاہ بجاڑ علی تشریف لے آئے۔ جتنے قدم چل کے حسین دی زخمی ماں نو پرسدے بنائیو، ہر قدم تے حسین دی اماں تونوں اجرے عظیم عطا فرما۔ ملتانے میرا گھر ہے، میں کوئی ذاکری منواوڑ نہیں آندا، ہر ممبر تے بھائی جانا در آندا مقابلے خوشیاں تے ٹھان دین، مقابلے او کرے جڑا ڈھیر خوش ہوئے۔ ملتان والے میں تو وطری نیاز مندا، ہاتھ جوڑ کے سوال کریں دا، آپ انصاف نال دسیا ہے۔ میں کہ مقابلے بھائی جان خوشیاں تے ٹھان دین، تے جتھے 71 جنازہ بے کفن ہوئے، میں کہ بے کفن جنازے ہوئے۔ ارمان اس گل دا ملتان والےوں، غریب تو غریب جنازہ ہوئے نا، چار حق ان بھائی جان جڑے شریعت جنازے نو دتن، باویں جنازہ امیر دا ہوئے، باویں جنازہ بھائی جان غریب دا ہوئے، جنازہ بادشاہ دا ہوئے یا جنازہ نوکر دا ہوئے، چار حق شریعت ہر جنازے نو دتن۔ میرا ممبر دے غلاف تے ہتھ ہے، میں اس بندے نو شیعہ نہ منے سا جڑا زبان ہی رکھ دے تے ہے نہیں کریندا۔ 1400 سال ہو گئے ارمان ملتان والوں سے ہکے گل دا کھا گیا ہے، شریعت ہر جنازے نو چار حق دتے ن، مگر نہیں ملے تو علی دے پتراں نو نہیں ملے۔ میں بسم اللہ کراں، جڑے ماتمی جوان تشریف فرماؤ بھائی، میں بسم اللہ کراں، جڑے آزادار تشریف فرماؤ بھائی، چار حق ہر غریب جنازے نو ملن، نہیں ملے تھا علی دیاں پتراں نو نہیں ملے۔ جتنے آزادار ہو، ہر آزادار جاندا ہے میری کوشش ہوندی ہے میں کوئی نہ کوئی کوشش کر کے سیداں دے دکھاں دا جملہ تھوڑے تک پہنچاواں، تھوڑے تو دعا لین واسطے۔ 703 مذاہب نے اس وقت دنیا تے، 7 ارب دے لگ بھگ انسانیت آباد زمین تے۔ حاجی صاحب 703 مذاہب، 703 مذاہب رل کے ملتان والوں اس گل دا فیصلہ نہیں کر سکے جو 9 لکھ کربلا چ جڑا جمع ہے نا، اس علی دے دھی دے برکے نو زین تے ڈھیر مارے ہے یا زمین تے ڈھیر مارے ہے؟ صدقے بھائی، صدقے بھائی، شرما کے نہ بیٹھا کر جایا تو ہائے کیتی کر، ماں حسین نے ڈھیر عزت دے وے بھائی۔ فیصلہ نہیں کر سکے جو مسلمانہ عباس نو زین تے ڈھیر مارے ہے بھائی جان یا زمین تے ڈھیر مارے ہے؟ صرف دعویٰ نہیں آ، میں دلیل دیواں۔ بہت بڑے عالم ربانی ہو گزرن، علامہ بحر العلوم، معراج خطابت کتاب دا نا ہی، صاحب کتاب لکھ دین کہ اے علامہ صاحب دا معمول ہے ہر جمعرات نو نا ذریعے مولا عباس تے ونجے نا، پہلے 2 رکعت ہدیہ ابوالفضل العباس پڑھے نا، وقت ذریعے عباس تے ہتھ رکھ کے نا کوئی دکھاں دے جملے پڑھے نا، اُد بعد گریہ کر کے نا مومنین واسطے دعا منگدے ہیں۔ بھائی جان ایک دہاڑے کلے نہیں ٹرے، 8 یا 9 سال دے پتر نو نال لے گئے، علامہ صاحب پہلے ذریعے دے نال کھلو کے ہدیہ 2 رکعت نماز پڑھیے، پڑھن دے بعد زری دے غلاف چ ہتھ پا کے نا کوئی ایڈا دکھا جو ملا آکھیس نا، ممبر گواہ عباس دی زری حل گئی ہے۔ جویں 8 یا 9 سال دا پتر کول کھلاس نا، پیو دے دامن چ ہتھ پائس، ویکھ کے دا بابا میں تہاڈی زبانی سنے ہیں، تساں جدہ ہی مولا عباس تے دکھ پڑھو نا، ایک جملہ پڑھ دیو جو مولا دا قد اتنا ہائی جو مولا زین چ سوار ہوئے نا نا پیر زمین تے خط دین دے ہیں۔ ہائیں بچڑا دے پوچھنا کے جاندا پیو دے پاسے نکے نکے ہاتھ جوڑ کے دا بابا پوچھنا ایو کچھ جاندا جن دا قد اتنا دراز ہے، بابا اللہ دے نام تے دس تو صحیح نا او دی قبر اتنی چھوٹی کیوں ہے؟ صدقے بھائی، صدقے بھائی، جڑے آزادار نیت کے آئے بھائی انہاں نال گل ہے بھائی،
قبر اتنی چھوٹی کیوں ہے؟ ممبر گواہ علامہ اتنا رونا روندے روندے بے ہوش ہو گیا، 8 یا 9 سال دا پوترا تلیاں ملیاں جدا فاک ہویا نا، پیو دے پاس ویکھ کے کہدا ہے بابا میں سوال تے ڈوکھا نہیں کیتا، تسا رونے کیوں ہو؟ پوتر دی پیشانی چم کہدا بچڑا اوکھا سوال نہیں کیتا تے ہور کی کیتا ہی، تے جو آکھے اتنا قد ہائی جو مولا زین تے سوار ہووے نا پیر زمین تے خط دیندے ہیں، قبر اتنی چھوٹی کیوں ہے؟ پوتر نو ہاں نہ لا کے ہولے ہولے تے بیٹھا نہ روا، جتنا حسین نو مل گئی ہے نا اتنا دفاع نے، صدقے بھائی صدقے بھائی، ماں حسین دی عزت دے وے جڑے آزادار ہے پے کریں دے ہو بھائی، جتنا حسین نو مل گئی ہے نا اتنا دفع نو ہو گئی ہے، عزت والوں کتنا زخمی ہے عباس، میں کس گل دے علماء فیصلہ نہیں کر سکے، 3000 تو لے کے نا 9 لاکھ تک دی روایت ہے کربلا دے میدان چ قوم اشکیا دا جمع ہونا، اے میرا عباس تے علم تے ہتھے کوئی بندہ ہے نہ کرے او جانے تے وط علم والا جانے، 3000 ہائی یا 9 لاکھ ہائی، ملتان والے انہوں ڈر صرف عباس دا ہائی، میں بسم اللہ کراں سکندر بھائی مولا دا سونا آزادار ہے بیٹھے کریں دیں حسین دی ماں ڈھیر عزت دے وی، میں کہ ڈر صرف عباس دا ہائی، جملہ میں تقریباً ملتان ایک جگہ تے پہلے ہی پڑھیا ہے، میرا دل ہے میں ڈھیر سارے آزادار ہیں تے جی میں جڑ گئے اور دعا لین واسطے، ہر ذاکر تو تین سنے ہیں جو حسین بادشاہ اکبر نو چاون گئے نہ تو مسلمان نہ مارے ہے، بھائی طارق قاسم دی لاش چاون گئے تے مسلمان نہ مارے ہے، عبداللہ دی لاش چاون گئے تے مسلمان نہ مارے ہے، تھوڑا وطنی نیاز مندہ تے ہاتھ جوڑ کے سوال لیاں، کہیں ذاکر تے اعتراض نہیں، سارے میرے تو بہتر ہیں، میں انہوں دی جتیاں دی خاک ہی نہیں، ممبر دی قسم ہے ہاتھ تاں جوڑن پر پنچیت کر کے ہائے کر کے جواب دیوے ہے جی، اگر عباس دے ہوندیاں مسلمانہ حسین نو مارے ہیں نا تے اے عباس دے وفا دی توہین ہے، ہاں ہاں یہ جملہ میں پرسو رات بھائی جن کراچی آخیا شاہ خورسان 35-40 ہزار دا مجمعی تے تیرے نوکر نو ڈھیر ساری پاک عزت عطا کیتی، اس واسطے نہیں جو تو ہائے کریں وطنی نیاز مندہ تے دعا لین واسطے آیا، ممبر دی قسم اگر عباس تے ہوندیاں 9 لاکھ حسین نو مارے ہیں نا تے اے عباس دے وفا دی توہین ہے، پوچھ تو صحیح نہ وت 9 لاکھ حسین نو ماریا تے ہے نا، ملتان والے بس اتنا فرق یاد رکھے عباس دے جیندیاں حسین نو ماریا کہ نہیں، عباس تو بعد حسین نو چھوڑایا کہ نہیں، وت قاتلاں دی مرضی ہوندی آئی، کوئی سج لائے ونجے آ غریب سج ویندا آئی، کوئی کھبے لائے ونجے آ غریب کھبے ویندا آئی، یاد آئی رج رج مارو میرے چھوڑاواں نالے مارے گئے، الحمدللہ الحمدللہ بھائی، میں بسم اللہ کراں بھائی، بس اتنا ہی میں پڑھنا آئی، ڈیر پڑھ گیا، اپنے بھائی نو ممبر دیواں، اے تہائی عباس تو بعد حسین دی حالت نظر خان، کتاباں لکھ دیاں جو زخم کتنا آئی حسین، 950 زخم آئی، گھٹ تو گھٹ ذاکر پڑھ دین یا 1950 زخم آئی، بہور الغمہ کتاب دا نام ہے علامہ محمد علی لکھنوی لکھنؤ والے لکھڑا لین، ملتان والے حسین اتنا زخمی آئی جتنے قرآن دے حرف ہیں، شاید میں جلدی کر گیا سمجھا نہیں سکیا، اتنا زخمی آئی جتنے قرآن دے حرف ہیں، میں بسم اللہ کراں، یاد رکھیا اے تہی عباس تو بعد حسین دی حالت، کدے ہی سوچے ہی عباس تو بعد بھائنا دی کیویں نبھیو سی، میں بسم اللہ کرا تیری محبت ویکھ کے ایک جملہ ہور چپڑدا، جدا بازار چ قافلہ آیا نا سرہن نیزے تے اعلان ہویا بے پتھر مارو باغی دیاں بہنا آ گئیں، ملتان والے ایک بازار جتنا رش ودے نا، ایک عورت ہے جدا نام ہے ام حجام، اس جھولی پتھراں دی بھری ہوئی ہے، بھائی خالد کنیزہ نو نال لے کے مکان نی چھت انتظار پی کرن دیئے،
ਮੁਲਤਾਨ ਵਾਲਿਓ ਜਿੱਦਾਂ ਐਲਾਨ ਹੋਇਆ ਨਾ ਪੱਥਰ ਮਾਰੋ, ਬਾਗੀ ਦੀਆਂ ਬਹਿਣਾਂ ਆ ਗਈਆਂ, ਹਰ ਕੋਈ ਪੱਥਰ ਮਾਰਨ ਲੱਗਿਆ ਏ, ਉਮੇ ਹਜਾਮ ਪੱਥਰ ਨਹੀਂ ਮਾਰੇ। ਇਹ ਨਾਲ ਅਲੀ ਕਨੀ ਦੇ ਕੋਲ ਪੁੱਛਦੀ ਹੈ, ਜਿੱਦਾਂ ਪੱਥਰ ਮਾਰਨੇ ਨਾ ਨਹੀਂ ਤਾਂ ਵੱਤ ਚਾਹ ਕਿਉਂ ਏ ਨਹੀਂ? ਬੰਦਾ ਮਾਤਮੀ ਹੋਵੇ ਤਾਂ ਉਹਦੀ ਹਾਏ ਨਾ ਨਿਕਲੇ, ਹੋ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਇਹ ਉਹਦੇ ਕਨੀਜ਼ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਆਦੀ, ਇਹ ਪੱਥਰ ਤਾਂ ਮੈਂ ਜ਼ਰੂਰ ਮਾਰਨੇ ਨੇ। ਉਹਦਾ ਕਿ ਜੇ ਮਾਰਨੇ ਨਹੀਂ ਤਾਂ ਉਹ ਬਾਗੀ ਦੀਆਂ ਬਹਿਣਾਂ ਆ ਗਈਆਂ ਨੇ, ਹਰ ਕੋਈ ਪਿਆ ਮਰਿੰਦਾ ਤੂੰ ਹੀ ਮਾਰ। ਕਨੀਜ਼ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਆਦੀ, ਮੈਂ ਪੱਥਰ ਮਾਰਨੇ ਨੇ ਮਗਰ ਜੀਂਦਿਆਂ ਨੂੰ ਨਹੀਂ ਮਾਰਨੇ। ਉਹ ਆਦੀ ਜੇ ਜੀਂਦਿਆਂ ਨੂੰ ਨਹੀਂ ਮਾਰਨੇ ਤਾਂ ਵੱਧ ਪੱਥਰ ਕਿਹਨੂੰ ਮਾਰਨੇ? ਉਹ ਸਕੇ ਪੱਥਰ ਮਾਰਨਾ ਮੈਂ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਨੂੰ। ਉਸ ਦੇ ਬਾਬੇ ਇੱਕ ਜੰਗ 'ਚ ਮੇਰੇ ਸ਼ੌਹਰ ਨੂੰ ਮਾਰਿਆ, ਮੈਂ ਉਸ ਦਾ ਬਦਲਾ ਲੈਣਾ ਹੈ। ਜਿਹੜੇ ਅੱਬਾਸ ਦੇ ਮੁਰੀਦ ਬੈਠੇ ਹੋਈ, ਇਤਨੇ ਤੱਕ ਐਲਾਨ ਹੋਇਆ ਵੀ ਉਹ ਬਾਗੀ ਦਾ ਸਰ ਆ ਗਈ ਹੈ, ਇਸ ਉਮੇ ਹਜਾਮ ਹੱਥ ਵਧਾਇਆ, ਮੈਂ ਪੱਥਰ ਮਾਰਾਂ, ਪੱਥਰ ਮਾਰਿਆ, ਮਿੰਬਰ ਗਵਾਹੇ ਜੋ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਪੇਸ਼ਾਨੀ ਫਟ ਗਈ ਹੈ। ਬੇਵਸ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਦੇ ਮੂੰਹ 'ਚੋਂ ਨਿਕਲਾ, ਹਾਏ ਉਹ ਮੇਰਾ ਅੱਬਾਸ। ਅਲਮਾਨ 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 ਬਈ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਹਾਏ ਉਹ ਮੇਰਾ ਅੱਬਾਸ। ਇਸ ਰੰਗ ਨਾਲ ਬਾਜ਼ਾਰ ਨਿਭਾਏ ਨੇ। ਬਸ ਢੇਰ ਪੜ ਗਈਆਂ, ਥੋੜ੍ਹਾ ਪੜ੍ਹਨਾ ਆਈ। ਔਖੇ ਤਾਂ ਭਾਵੇਂ ਸੌਖੇ, ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦਰਬਾਰ ਆਖਣੀ। ਸੂਤਰੀ ਵੱਟ ਵਾਲਿਓ, ਮੈਂ ਦਰਬਾਰ ਦਾ ਨਾਂ ਚਾਹਿਆ, ਤੂੰ ਚੁੱਪ ਕਰ ਗਈ ਹੈ। ਸ਼ਾਇਦ ਰੋਜ਼ ਸੁਣਨਾ ਹੈ ਤਾਂ ਚੁੱਪ ਕਰ ਗਈ ਹੈ। ਕਦੇ ਹੀ ਸੋਚਿਆ ਹੀ 900, 1200 ਜਾਂ 1600 ਕੁਰਸੀ ਲੱਗੀ ਹੋਈ ਹਾਈ। ਮੁਲਤਾਨ ਵਾਲਿਓ, ਕੱਛੀ ਦੇ ਮਿਜ਼ਾਜ ਦਾ ਜੁਮਲਾ, ਜੇ ਹਾਈ ਕਰ ਸਕੋ ਤਾਂ ਹਰ ਮਿੰਬਰ 'ਤੇ ਮੈਂ ਆਖਿਆ, ਨੌਕਰਾਂ ਦੀ ਔਲਾਦ ਕੁਰਸੀਆਂ 'ਤੇ ਹਾਈ, ਅਰਸ਼ ਦੇ ਮਾਲਿਕ ਮਿੱਟੀਆਂ 'ਤੇ ਹੈ। ਨਾ ਮੁਨਾਸਿਬ ਮਕਾਮ 'ਤੇ ਹਾਈ ਚਾਚਾ ਸਰ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ, ਇਹ ਕਮੀ ਨਾ ਸਰ ਨਾਲ ਬੇਅਦਬੀ ਬੈਠਾ ਕਰਿੰਦਾ। ਇਹ ਆਦਾ ਅੱਜ ਕੋਈ ਸ਼ੀਆ ਦਰਬਾਰ 'ਚ ਹੋਵਿਆ, ਮੈਂ ਉਹਦੇ ਪੀਰਾਂ 'ਤੇ ਜ਼ੁਲਮ ਕਰਾਂ, ਉਹ ਰੋਵਿਆ ਤਾਂ ਮੈਨੂੰ ਬੜੀ ਖੁਸ਼ੀ ਹੋਵਿਆ। ਇੱਕ ਵਜ਼ੀਰ ਅੱਗੇ ਵਧਿਆ ਤਾਂ ਵੇਖ ਕੇ ਆਦਾ, ਜੇ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ ਨਾ ਤਾਂ ਤੇਰੇ ਜ਼ਿੰਦਾਨ ਇੱਕ ਸ਼ੀਆ ਕਹਿ ਦੇ। ਤੇਰੇ ਸਾਦਿਕ ਇਮਾਮ ਤੋਂ ਕਿ ਬੰਦੇ ਪੁੱਛਿਆ, ਮੌਲਾ ਸ਼ੀਆ ਦੀ ਪਹਿਚਾਣ ਕਿਹੇ? ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ, ਪਹਿਚਾਣ ਤਾਂ ਢੇਰ ਸਾਰੀ ਏ, ਮਗਰ ਇੱਕ ਨਿਸ਼ਾਨੀ ਦੱਸਿੰਦਾ, ਕਦਮਾਂ 'ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਦਾ। ਮੌਲਾ ਕਿਹੜੀ ਨਿਸ਼ਾਨੀ? ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ, ਯਾਦ ਰੱਖੇ ਜਿੱਦਾਂ ਉਸ ਦੇ ਸਾਹਮਣੇ ਨਾ ਸਾਡੇ ਜਦ ਹੁਸੈਨ ਦਾ ਨਾਂ ਆਵੇ ਨਾ, ਉਹਦੀਆਂ ਅੱਖਾਂ ਗਵਾਹੀ ਦੇ ਸੇ ਨੇ ਸਾਡੇ ਮੰਨਣ ਵਾਲੇ। ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਟੁਰ ਪਏ ਮੁਖਤਾਰ, ਜਿਹੜੇ ਅਜ਼ਾਦਾਰ ਜਾਣਦੇ ਨੇ, ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਜਾਣਦੇ। ਮੁਖਤਾਰ ਉਹ ਜਿਨ ਮੀਸਮ ਤਮਾਰ ਜ਼ਿੰਦਾਨ 'ਚ ਚਾਚਾ ਦੱਸਿਆ ਬਈ, ਬਾਹਰਾ ਮੁਹਰਮ ਹੋਸੀਆ ਭੁੱਲੇ ਨਹੀਂ, ਤੈਨੂੰ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਹੋਸੀ। ਇੱਜ਼ਤ ਵਾਲਿਓ, ਮੁਖਤਾਰ ਕੜੀਆਂ 'ਤੇ ਮੱਥਾ ਲਈ ਬੈਠੇ, ਸਿਪਾਹੀ ਟੁਰ ਪਏ। ਇੱਕ ਸਿਪਾਹੀ ਅੱਗੇ ਵਧਿਆ ਮੁਖਤਾਰ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ, ਆਦਾ ਮੁਖਤਾਰ ਮੇਰਾ ਸਲਾਮ ਹੋਵੀ। ਮੁਖਤਾਰ ਆਦਾ ਮੇਰੇ ਸਲਾਮ ਹੋਵੀ, ਕਿਵੇਂ ਆਇਆ ਹੈ ਤੈਨੂੰ ਬਾਦਸ਼ਾਹ ਦਰਬਾਰ 'ਚ ਯਾਦ ਕੀਤ? ਮੁਲਤਾਨ ਵਾਲਿਓ, ਮੁਖਤਾਰ ਕੜੀਆਂ ਕੁੰਜੀਆਂ ਟੁਰ ਪੀਆਂ, ਇੱਕ ਇੱਕ ਕਦਮ ਚਾਵਿਆ, ਵਦ ਆਸਮਾਨ ਦਰ ਵੇਖਿਆ, ਵਤ ਦੋਏ ਬਾਈ ਸਰ ਤੇਰਾ ਕਿਆ ਦਾਈ ਮੇਰਾ ਅੱਲਾ, ਉਸ ਮਿਲਣਾ ਹੀ ਆ ਜਹਾਈ ਮੇਰਾ ਅੱਲਾ। ਕਿਵੇਂ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਜਿੰਦਾ ਬੋਲਣ ਕੁਰਾਨ ਬਣਦਾ ਹੋਵੇ, ਉਹਦਾ ਵਾਅਦਾ ਗਲਤ ਨਹੀਂ ਆਉਂਦਾ? ਇਹ ਗੱਲਾਂ ਕਰੇਂਦਾ ਆਇਆ ਦਰਬਾਰ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਆਇਆ, ਰਸ਼ ਢੇਰ ਆਈ, ਹਰ ਦਿਨ ਗਾ ਪਈਏ, ਹਰ ਕਿਆ ਕਿਆ ਰਸਤਾ ਦੇਵੋ, ਮੁਖਤਾਰ ਆ ਗਈ ਆਈਆ। ਮੁਖਤਾਰ ਦੀਆਂ ਮਨ ਦਾ ਐਲਾਨ ਹਰ ਕੇ ਸੁਣਿਆ, ਜਿਵੇਂ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਸੁਣਿਆ, ਇੰਜ ਗਏ ਨਹੀਂ ਸੁਣਿਆ। ਦਾਈਆ ਦੇ ਬਾਰਿਸ਼ ਕੋਈ ਨਾ, ਬਦਲ ਕੋਈ ਨਾ ਆਈ, ਮੇਰੀ ਕੰਡ ਪਾਣੀ ਨਾਲ ਪੁੱਸ ਗਈ ਏ। ਦਾਈਆ ਦੇ ਬੱਛੜਾ ਰੋਂਦੀ ਕਿਉਂ ਏ? ਆਦੇ ਮੰਗ ਦੁਆ ਸ਼ਾਲ ਮੈਂ ਮਰ ਜਾਵਾਂ, ਹਾਏ ਬੱਛੜਾ ਮੌਤ ਮੰਗਣੀ ਆਇਆ। ਉਸ ਵੇਲੇ ਮੰਗਿਆ ਜਦੋਂ ਦਾ ਮੁਹਰਮਾ ਤੇਰੇ ਅਕਬਰ ਜ਼ੀਨ ਛੋੜੀ ਆਈ,
ਉਸ ਵੇਲੇ ਮੌਤ ਮੰਗੀ ਹੋਵੀ ਆ ਜਦ ਕਾਸਮ ਜੀਂਦਾ ਤੇ ਘੋੜੇ ਭੱਜ ਗਏ ਨਾ, ਉਸ ਵੇਲੇ ਮੌਤ ਮੰਗਿਆ ਜਦ ਅਬਦੁੱਲਾ ਤੁਜ਼ੀਨ ਛੁੱਟ ਗਈ ਆਈ ਆ, ਉਸ ਵੇਲੇ ਮੌਤ ਮੰਗੀ ਹੋਵੀ ਆ ਜਦ ਅਬਾਸ ਜਣਿਆ ਆਈ ਆ, ਬਾਂਹ ਦੀ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਗਈ ਆਵੇਂ ਆਦੀ ਆਵੇਂ ਮੇਰਾ ਅੱਲਾ ਹੁਣ ਗਰੀਬਾਂ ਆਦਿ ਖੜੀਏ। ਉਸ ਵੇਲੇ ਮੌਤ ਮੰਗਿਆ ਜਦਾਂ ਕੁਰਾਨ ਚਾ ਕੇ ਮਿੰਨਤਾਂ ਕਰੇਂਦੀ ਰਹੀ ਹੈ, ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਰਸਾਂ ਬਾਜ਼ਾਰ ਨਿਭਾਈਏ, ਹੁਣ ਤਾਂ ਮੇਰੀ ਕੰਨ ਦਾ ਪਰਦਾ ਬਣਾਇਆ ਹੋਇਆ। ਬੰਦਾ ਕਿਹੜਾ ਯਾਰ ਜਿਹੜਾ ਮਜਲੇ ਸਜਾਇਆ ਤੇ ਹਾਏ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ, ਹੁਣ ਰਸਾਂ ਮੇਰੀ ਕੰਨ ਦਾ ਪਰਦਾ ਹੀ ਬਣਾਇਆ ਹੋਇਆ। ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਰਸਾਂ ਮੌਤ ਕਿਉਂ ਪਈ ਮੰਗਦੀ ਹੈ? ਅਲੀ ਦੀਦੀ ਉੱਚਾ ਰੋ ਗਿਆ ਦੇ ਕਿਵੇਂ ਮੌਤ ਨਾ ਮੰਗਾ, ਮੇਰਾ ਫਿਰਾ ਆ ਗਈ ਆ, ਮੇਰੀ ਚਾਦਰ ਕੋਈ ਨਹੀਂ। ਅੰਮਾ ਮੈਂ ਅਲੀ ਦੀਦੀ ਆ, ਅੰਮਾ ਮੈਨੂੰ ਬਾਬੇ ਤੂੰ ਪਰਦਾ ਆ, ਮੈਂ ਹਈਆਂ ਵਾਲੀ ਜ਼ੈਨਬਾ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਯਕੀਨਨ ਕਬੂਲ ਮਜਲਸੇ ਭਾਈ ਜਾਨ, ਇੱਥੇ ਹਾਲਤ ਆਈ ਮੁਖਤਾਰ ਤਖਤ ਸਾਹਮਣੇ ਆ ਖੜਈ ਹੈ। ਮੁਖਤਾਰ ਸਲਾਮ ਨਹੀਂ ਕੀਤਾ ਹੈ, ਖੁਸ਼ਾਮਦੀਆ ਦਾ ਹੈ ਮੁਖਤਾਰ, ਤੈਂ ਅਮੀਰ ਦਾ ਸਲਾਮ ਹੀ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਮੁਖਤਾਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਉਂਦੀ, ਓ ਜ਼ਾਲਿਮਾ ਤੇਰਾ ਅਮੀਰ ਓ ਸੀ ਮੇਰਾ ਅਮੀਰ ਹੁਸੈਨ ਵੇ ਗਿਆ ਦਾ ਕਿਉਂ ਛੱਡਿਆ ਯਾਦ ਹੈ। ਮੁਖਤਾਰ ਦਸਤੂਰੇ ਜ਼ਮਾਨਾ ਹੈ, ਜਦਾਂ ਹੀ ਬਾਦਸ਼ਾਹਾਂ ਨੂੰ ਖੁਸ਼ੀਆਂ ਮਿਲਦੀਆਂ ਨੇ ਕੈਦੀਆਂ ਦੀ ਸਜ਼ਾ 'ਚ ਕਮੀ ਕਰੇਂਦੇ ਨੇ, ਯਾ ਹੱਥ ਆਜ਼ਾਦ ਕਰ ਛੁੜੇਂਦੇ ਨੇ, ਮੰਗ ਕੇ ਦੇਵਾਂ। ਮੁਖਤਾਰ ਆਦਾ ਮੈਂ ਮੰਗਣ ਵਾਲਾ ਨਹੀਂ ਆ, ਆਦਾ ਜ਼ਰੂਰ ਮੰਗ, ਮੈਨੂੰ ਜੋ ਇਤਨੀ ਖੁਸ਼ੀ ਹੋਈ ਹੈ ਮੁਖਤਾਰ ਆਦਾ ਜ਼ਰੂਰ ਦੇਣਾ ਹੈ। ਵਤ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਇੱਕ ਦਸਤਾ ਫੌਜ ਦਾ ਦੇ, 3 ਦਿਨ ਦੀ ਮੁਹਲਤ ਰੇ ਆ, ਆਦਾ ਕਿਤੇ ਵਹਿੰਦਾ ਆਦਾ ਸੁਣਿਆ ਹੈ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਕਰਬਲਾ ਉਸ ਅਕਬਰ ਨੂੰ ਸਹਿਰੇ ਪਾਵਣੇ ਨ, ਮੈਂ ਜੋ ਉਹਨਾਂ ਦਾ ਨੌਕਰ ਆ, ਮੈਂ ਉਹਦੀ ਸ਼ਾਦੀ ਦਵੈਂਦਾ, ਸ਼ਾਦੀ ਦਾ ਨਾਮ ਆਵਣਾ ਯਾਦ ਆਈ ਦੂਰ ਨਵਾਂ, ਯੂਆ ਹੁਸੈਨ ਥਾਈ ਮਿਲਾਵਾਂ। ਮੁਖਤਾਰ ਸੱਜੇ ਖੱਬੇ ਵੇਖਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ, ਈ ਨਾ ਮੁਨਾਸਿਬ ਮਕਾਮ ਤੂੰ ਸਰ ਚੈਂਦਾ ਆਈ ਆ, ਇੰਨੇ ਮੁਖਤਾਰ ਦਰਵਦਾ ਗਿਆ ਦਾ ਸੁਝਾਣੀ ਹੁਸੈਨ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਅਜਾ ਮੁਖਤਾਰ ਨਹੀਂ ਬੋਲਾ ਯਾ ਗੱਪੇ ਓ ਲਬ ਹਲ ਗਏ ਆ, ਹੌਲੇ ਹੌਲੇ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ ਮੁਖਤਾਰ ਭੁੱਲ ਨਹੀਂ ਮੈਨੂੰ ਸੁਝਾਣ, ਮੈਂ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਦਾ ਨਾਮ ਆਵਣਾ। ਮੁਖਤਾਰ ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਬੁਲੰਦ ਕੀਤਾ ਆ, ਹੱਥ ਆਜ਼ਾਦ ਹੋ ਗਏ ਨਾਲ ਲੈ ਸਿਪਾਹੀ ਤੂੰ ਤਲਵਾਰ ਲਈਏ ਸ, ਹਮਲੇ ਦਾ ਇਰਾਦਾ ਪਿਆ ਕਰੇਂਦਾ ਆਈ, ਜਦੋਂ ਕੜੀਆਂ ਵਾਲੇ ਹੱਥ ਕੰਢ ਤੇ ਆਏ ਨਾ, ਹੌਲੇ ਹੌਲੇ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਆ, ਚਾਚਾ ਨਾ ਲੜੇ ਅਸਾਂ ਗਰੀਬ ਹੈ। ਆਦ ਗਾਉਣੇ ਚਾਚਾ ਛੱਡਣਾ ਲਾਦ ਸੁਝਾਣ, ਮੈਂ ਸਜਾਦਾ ਸਜਾਦ ਨਾਮ ਆਵਣਾ। ਮੁਖਤਾਰਾ ਦੇ ਮੈਂ ਦੋਵੇਂ ਹੱਥ ਕਦਮਾਂ ਤੇ ਲਾਵਣ ਲੱਗਾ, ਰਾਤ ਵੱਧ ਗਈ ਹੈ ਫਰਮੈਂਦਨ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਪਰਦਾ ਕਰਵਾਇਆ, ਹਾਏ ਸਜਾਦ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਗਈ ਆਏ। ਇਮਾਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ ਦਰਬਾਰ ਚ ਜ਼ੈਨਬ, ਆਏ ਵਾ ਆਈ ਆਈ ਆ ਗਨ ਨਾ ਭਰ ਜਾ, ਯਾ ਨਾਲ ਸੋ ਹੱਥ ਜ਼ਖਮੀ ਵਾ ਅੱਲਾ